يقول لهب نسناس الهوى طب الانفاس، يا ضيقة الخاطر عليك الوداعي، ابى تونس لانقطع حس لو ناس، لاني خلاوي والخلا من طباعي، واسج في افكاري مع كل هوجاس، يم الطبيعة في الفجوج الوساعي، معادلي في البيت ايات مجلاس، على البسيطة باص لي شراعي، اما رقيت الضلع او روس الاطعاس، او خايع النبتة جديد المراعي، مد النظر يسوى لها احجار الالماس، لو كان مده ما وصل مد باعي، في الديرة اللي ذكرها يرفع الراس، اللي طروها جيت كل اندفاعي، فيها الكريم الفذ ما هاب الفلاس، على الكرم ما هو قصير الذراعي، وفيها قوي الباس ما يتعب الياس، لا فز يرعب ضاريات السباعي، وفيها عزيز النفس للعز نبراس، ما ينحني الا يزيد ارتفاعي، يا درة ملبوسها يا درة ملبوسها خير من الباس، يا فاتنة دونك يثور الشجاعي، يا مثبت ركونك ركايز على ساس، يا شامخة ما فيك مكروخ داعي، خميس حرب خميس حرب منومسة كل نوماس، لا زرتها هانت علي المساعي.